هي دوستو اڪبر اترادي سين جي لاء پنهنجي ڇوڙ ڪرائي رهيو آهي. رشيد تبسم جو ڪردار حجم جو رشيد تبسم جو آهي پوء اڳتي هلي رشيد ڪندس ڇوڙ. بهرحال نه ايڏي قرباني نه آهي ته ڇوڙ اڳ ۾ ٿيل اٿس. معنيٰ ٿورڙي قرباني ٿو ڏي. ايڏي قرباني نه آهي اڌ قرباني. نه هي رشيد ڪندس نه آخري پاڪي رشيد هڻندس نه. هڪڙو به اسٽارٽ وٺو ته وري انسرٽ لڳندا وري پوء چيٽ لڳندو چوندا ڇوڙ اڳ ۾ ٿيل آهي. رشيد پريون به. بليڊ ڪڍي ته ٽڪو ڏيندو. پوئتي ٿيو پٽ پوئتي ٿيو ٻچا پوئتي ٿيو پوئتي ٿيو ٻچا پوئتي پوئتي ٿيو بابا سيل پرائيندو سولر پليٽ. ڇوڪرؤ هوڏي بيهي ڏسو پري وڃو. هلو پٽ لهو ڇو نٿا ٻچا پوئتي ٿيو شابس منهنجا بابا. پوئتي ٿيو پوئتي ٿيو اڳي. هاڻي پري کان بيهي ڏسو هيڏي ڪر کاتو.